سیرترین مردم بابل ء یا بیبلون ء۔ اے قصہ ء تہا من شمارا بابل ء براں۔ بابل یک شہرے بوتہ، ہما وہداں مشہور بوتہ علم زانت واسطہ اور مال دولت ء۔ اے شہر تقریباً 2500 سال ساری وجود بوتہ۔ ہنونگی وہدے عراق ہاک تہا کپیا۔ وہداں علاقہ باز زانت علم ء دیما بوتہ۔ اے کتاب تہا نوشتہ کہ آیاں چی زانت بوتہ زر ء و آئی کاربندگ و گیش کنگ ء۔ اے کتاب ء نوشتہ کار ہستیں جارج سیمیول۔ بنسیر وتی لوگ ء نشتہ بوتہ ناامیدی گوما۔ اپس گاڑی بنائینتہ اور اپس گاڑی نیم تیار ہمودا ایر بوتہ۔ بنسیر نشتہ دیوار کنڈیا اور جیڑگا بوتہ۔ ترندیں روچ بابل ء آئی دیما لگگا بوتہ اور آئی ہید پیشانی ء چہ پٹاں بوتگاں۔ جنین ء دیوار کنڈ ء چہ چارتہ کہ باریں اپس گاڑی تیار کو اور چینچو بچتہ۔ پمشا کہ راشن ختم بوتہ اور آئی گوشتہ کہ جلدی اپس گاڑی تیار بی، مزدی رسیت و آ راشن زرت باں۔ لوگ ء کشانی بادشاہ ء قصر بوتہ اور دگی لہتے شوقیں لوگ، لہتے بنسیر وڑیں لوگ اور لہتے کم شرتریں۔ لوگ کش ء راہے بوتہ اور باز شلوگ بوتہ۔ راہ تہا اپس گاڑی شتگاں، ہر گاڑی شتگاں اور بازیں مردمے شدگ واسطہ۔ شلوکیں شہرے بوتہ اور تجارتے۔ بنسیر بلے وتی گماں گار بوتہ۔ اچانک دروازگ توار بوتہ و چارتگی کابی ایں۔ کابی بنسیر ء سنگتے بوتہ، یک شاعرے۔ کابی گوشی، تئی گوما واجہ ہدا مہربان ایں۔ تو نشتگے کار ء نہ ئے، ترا ہدا گیشتر بداں، بلے ما اتکگوں کمے گٹ اوں، زر ء بدل لوٹاں۔ بنسیر ء گوشتہ کہ اگاں من کلدارے بوتیں، من ترا نہ داتہ، پمشکا منی ہست و نیست ء وتی آخری کلدار ء کس کس ء نہ داں۔ کابی گوشی، ترا کلدارے کیسگ ء نیستیں، تو نشتگے چو بٹولا دیوار کشا، تئی ہاٹی کجا شتہ؟ نہ وشی آتکہ تو زن دل پدرد ئے۔ بنسیر گوشی کہ من ہمے فکر کرتہ، واب دیتہ منی زندگی شر بی۔ من گوشتہ من محنت کناں، یک روچے ہدا منی سرا مہربان بی و منی پیلگ ء سہر تلاہاں پر کن۔ انچو سیر کہ منی جنین ہما وتی جوانی وڑ ء بی، خوش و گل اور دیمے ہم چل و نشانی نہ بی۔ کابی گوشی، وشیں وابے بے شک، بلے پرچہ ترا چو ہشک کرتہ؟ پمشکہ من پاد آتکگوں، چارتہ منی کیسگ چو ہالی ایں۔ بنسیر گوشی۔ پدا گوشتگی، من تو یکیں جاگہ ونتہ، بازیں کلدارے ہم من تو کمائینتہ، خوش بوتگیں کار ء گوں وتی محنت کرتہ، بلے ما اسپیتیں پس ء چہ شرتر نہ ایں، سیرتریں ملک ء نشتگیں بلے دست ء کلدارے نی۔ انچوشی عمر نیم گوست و انوں تو آتکے گوشے کہ منی کیسگ ہالی، من ء کلدارے بدے، منی کیسگ اچ تئی ہالی تریں۔ بنسیر گوشتہ کہ مارا شمارا پرچا لاپ ء چہ گیش زر نی، مئے چکانی چے حال بیت؟ آیانی ہم حال ہمے مئے وڑ ء بیت۔ آ ہم انچو باں شیر شیلانی سر ء گزارہ بکناں، نشتگیں ماں سیرتریں شہر ء۔ تو ہچبر چو گپ نہ جتہ۔ کابی ء گوشتہ، من شرتریں اپس گاڑی بنائینتہ کہ واجہ ہدا منی سر ء یک رندے مہربان بی اور من ء وتی رحمتاں داں۔ چو بلے ہچبر نہ کرتگی۔ ما لوٹاں ما سیر بباں اور مارا عزت ببی۔ ایشانی واسطہ مئے توکا ہرچ ہاٹی مان بوتہ ما کرتہ، وتی دست و جسم ہرچ محنتی اور کہ مارا محنت صلہ برسی۔ کابی گوشی، اے گپ جواب من بزانتیں شر ء، بلے منی کمائینتگیں کلدار من چو رواں۔ من باز رندا ہمے جیڑاں کہ چون اے زراں چہ وڑا ہرچ بکناں کہ منی جن چو گژن مہ وپساں۔ بنسیر گوشی، ہو، کس اش تو شرتر شے جت نہ کن بادشاہ دیوانا، بلے مئے حالت اش بادشاہ گلامان شرتر نہ ایں۔ گلامانی زندگی ء بچار، شکر بگر۔ کابی گوشی، آ راستے، بلے ما نہ لوٹیں چو گلامانی وڑے زندگی کنیں، کار کنیں، کنیں، بلے ہما جاگہ آں حالت شرتر نہ بی۔ چو نہ بی ما جست بگریں آیاں کہ زاناں۔ کابی جواب داں گوشی کہ مروچی من وتی کوہنیں سنگتے دیتہ آرکیڈ۔ وتی تلاہ رنگیں اپس گاڑی ء سوار بوتہ اور من ء دیتگی دیمی نہ ترینتہ، من ء چارتگی، دست چست کرتہ، درود درہباتی گوشتہ اور بچکندتگی۔ آرکیڈ سک سیریں، انچو سیریں کہ بادشاہ آئی کرا سوج سر زوری۔ بنسیر گوشی چوش کنیں، شپ ء رویں، شپ ء رویں تلاہ بستہ ء والٹ ء زوریں۔ کابی گوشی بیوقوفی یے، پرسے ینکہ بستہ ء زر دمان ء ہلی۔ آرکیڈ انچیں آمدنی ہست کہ آئی کیسگ ہر وہد ء پر ایں۔ آرکیڈ زانت ضرور، بنسیر گوشتہ۔ کابی گوشی، ہو، وتی علمی وتی چکا داتہ نومسیرا اور دگہ ملکے اشتہ نومسیر اور وتی پت وڑا سیریں۔ پت دگہ جاگیر وراثتے ہم نداتہ۔ بنسیر جواب داتہ کہ مئے کیسگ چو مرگ کدو وڑا حالی ایں، بلے مئے دل ء ہمے واہگ ہستیں حاصل کنگ ء آئی ء اور واب پورا کنگ ء۔ گوشی، بریں آرکیڈ ء جست کریں۔ کوبی گوشی کہ مارا تو شر گوشے، مارا زرنیک پمشا ما ہچبر نہ لوٹتا۔ تو اپس گاڑی بنائینگ سر ذہن داتا و تو شرتریں بنائینتا اے شہرا۔ ہر چیز دل ء بجنے آ ترا رسی۔ انوں ما چراگے گندگا ایں، راہے گندیں۔ نوکیں علمے ء گوں ما شما شریں طریقے ء درگیجیں عزت داریں زر کمائینگ ء۔ مروچی رویں اور آدگہ سنگتاں ہم بریں آرکیڈ کرا۔ بابل سیرتریں مردم نام آرکیڈ بوتا۔ باز مشہور بوتا شہر تہا۔ مزن دلے بوتا، وتی سر زری ہرچ کرتا، دگرانی مدد کرتا، بلے انگتا مال زر کمی نہ بوتا۔ بنسیر شتہ کرے گوشتگی کہ آرکیڈ ما اتکگیں تئی کرا مارا علم بدے، مال دولت کمائینگے۔ قسمت والا یے تو، شرتریں پچاں تو پوشئے، شرتریں لوگا نشتگئے، ما شما برابر بوتگیں وانگ لیبا، بلے تو کجا رستگئے، ما کجا رستگیں۔ تاں جاگہے کہ ما زانیں، تو نہ زیادہ محنت کرتہ، نہ زیادہ ذہین بوتگئے مارا چہ۔ آرکیڈ گوشتہ، اگن ترا دولت نی یا زر نی، تو نہ زانے زر کمائینگ قانون ء یا تو سرپد نہ ئے۔ قسمت کس سر مہربان نہ ایں۔ ہما کہ زر آئی کرا کئے اور نہ کمائینتگ انت، ہنچو ہم رواں آئی کرا چی۔ لہتے کرا کہ بیت، آ سرے نندہ نزاناں چون کناں۔ ترس ء چہ وت تباہ کناں۔ زر کمائینگ ء نزاناں، بس ہمائین سر ء نشتگ۔ کم مردمے کہ زان زر ء چون کمائینی۔ آرکیڈ ء گپ دیما برتگ گوشتگی، جوانی ء منی من بازیں چیزے دیتگ کہ خوشی کاراں اور دیتگ کہ دولت کہ زر بیت مردماں آ چیز ارزان تر باں۔ وہدے اے چیز ء من سرپد بوتگوں، من گوشتگ کہ من ہم زر و دولت حاصل کناں۔ ما نہ بوتگوں کہ بچاراں دگرا و حسد بکناں اور من کم ء چہ خوش ہم نہ بوتگوں۔ دل ء ہمے واہگ بوتگ کہ زر و دولت بہ بی۔ من زانت اے چیز واسطہ علم لوٹی، وہد لوٹی۔ بازیں مردم وتی وہد ء زوال کناں۔ علم حساب ء ما شما یکیں اسکول ء شتگیں۔ وانگ ء رند من کارے پٹتہ، سنگ لوہ بنائینتہ و آیانی سرا نوشتہ کرتہ۔ ہپتگ و ماہ سرا من مزدوری کرتہ، زر ہچ نہ بچتہ۔ یک روچے الگمش صراف، صراف ہما انت کہ مردماں زر بدل داں اور کمائی کن، فائدہ کن زرانی سرا۔ او کاری بوتگی، آرکیڈ گوشی آتکا اور گوشتگی اگہ تو ای سنگ سر بنویسے و ہما لوحہ پورا کنے، من ترا دو ٹکر نگرہ دیاں، ای من سک ضرورت ایں۔ پدا خیر ہما وہد سرا آتکا دیتگی تیار نہ ایں۔ آرکیڈ گوشی شیطانی ہراب بوتہ اور اگہ ہمائی غلام بوتہ نوں منا جتی، بلے آئی زانتہ کہ بادشاہ ای چیزا اجازت نہ داں۔ من گوشتہ الگمش اگہ تو منا بگوشے زر چون کمائیناں، من سجہیں شپا ننداں کار کناں و بنائینانی، سہب ء سرا ترا تیار رسی۔ الگمش گوشتہ شریں۔ گوشی من سجہیں شپا نشتگوں بنائینتہ، تراشتہ ہمی سنگ، نوشتہ ہمی سرا درد، درد زرتہ بے وابی ء، بلے من گوشتہ اے کار ء من پورہ کناں۔ الگمش آتکہ گوشتگی تو وتی وعدہ پورہ کرت، من وتی ہم پورہ کناں۔ من پیر اوں و جوان کہ کیت، آرا گوستگیں عمر ء زانت رسی۔ بازینے گوشی کہ آ زمانگ شتہ اور سوجا نہ زوری۔ بلے دلگوش بکن، روچ مرچیگیں ہمائیں کہ 6000 سال ساری بوتہ، اے ہما روچ انت کہ تئی پیروک زمانگ ء بوتہ۔ انچو پیشی علم و ذہانت یک استالے وڑا ایں، ہما استال کہ ناہدایا اور بوجیگ ء رہشونی کن زرا۔ آ مٹ نہ بی، نمیرانیں علم ء۔ منی گپاں بنویس، نشانی کن۔ گوش اگاں مدارئے، تو گوشئے اے منی سجہیں شپ ء محنت زوال شتاں۔ منی سفر ہما وہدی شروع بوتا کہ من در برتہ ای گپ زانتا کہ ہرچی من کمائیناں، آئی یک بہرے منی انت کہ ایر کناں۔ آرکیڈ گوشت، بس ہمشیں؟ الگمش، بلے ہمشیں کہ شپانکے چہ منا صرافے بنائینتگی۔ آرکیڈ گوشی، زاناں ہرچی کہ کمائیناں منی نہ آں۔ الگمش، دور گپے، تو پچ نہ زورئے؟ گوشی، ورگ واسطہ زر نہ دیئے، کوش چمپل نہ زورئے اور دگہ چیز۔ بابل ء نشت بوت بئے بے زر ہرچ کنگا۔ تو درستاں زر دیئے بغیر اش وتا۔ اگاں تو پہ چشی وش ئے، گڑا تو گلامے ببو۔ تئی مالک ترا ورگ داں، پوشگا پچ داں۔ تئی گوستگیں ماہ زر چینچک انت تو کمائینتگاں گوستگیں سالے؟ الگمیش گوشی، بیوقوف، تو درست زر مزد دیئے بلے وتا نہ دیئے۔ صبح شپ کار کنئے دگرانی زر کلدار دیگ واسطہ۔ اگاں تو ہرچی کمائینتا آئینی یک دہکی یا 10% ایر کنئے، چینچو تئی کرا زر بی؟ ہمینچک منی کرا یک سالے کمائینتگیں زر باں، آرکڈ ء گوشتہ۔ اے نیم حقیقتیں گپے۔ ہر زر سہرے کہ تو ایر کنئے، آ سہر تئی واسطہ کار کن، تئی گلام بی۔ ہرچ نگرہے کہ تلاہے ء کمائینی، آ آئی چکیں کہ آ پدا دگہ نگرہ کمائینت کرت کن۔ اگاں لوٹئے دولت زر بہ بی، گڑا ہرچی ایر کنئے، آ بایدیں بکمائینی و آئی چک بایدیں کمائینت کرت بکن۔ تو گوشئے من ترا رد دیگا آں، من ترا 10 برابر تئی مزد دیگا آں، اگاں ترا اے گپانی سرپد بوگ واسطہ عقل مان بی۔ یک دہکی وتی زراں وتی واسطہ ایر کن، وتی کمائینتگیناں۔ وتا پیسرا مز بدئے، رندا دگراں۔ مزورش درزیا یا کورسش دکانا گیشتر وتی بچتگیں زراں چہ۔ ترا وتی لاپا ہم ورگی ایں، ہیرات ہم دیگی ایں، صدقہ دیگی ایں۔ دولت اور زر چو درچکے وڑا ایں۔ تو چشکیں تومیا ردی۔ اولی نگرہ ٹکر کہ تو ایر کنئے، اے توم انت درچکے۔ اور ہمشی چہ تئی دولت ردی۔ ہمینچو زوت کشئے، ہمینچو زوت ردی۔ اور ہمینچو ایمانداری تو آپ دیئے، ایر کنئے، آپ دیئے اور ایر کنئے وتی مزا، ہنچو مزید گڑا زوتر بلا بی۔ ہنچو گوشتے اور وتی نوشتگیں تختہ و لوحی زرتنت، الگمش شو۔ آرکیڈ گوشی، الگمش گپ منی دل ء لگتاں اور باز جیڑے دیما و گوشت، من آئی سوچ ء چکاساں۔ ہرچ رند گوشی منی موزا اتکا، دہیں نگرہ چہ من یک نگرہ ایر کرتا، یک دہکی من چیر داتا۔ گوشی، عجیبیں گپے، بلے منا کم نہ لگتا، کمتر محسوس نہ بوتا وتی زراں۔ اور منی گزارہ ہم بوتا ہمایانی گوما۔ وس وس منا آتکا کہ کاروان آتکا، شوکیں چیزش گون بوتا۔ من جمع کرتگیں زر من گوشتا، ہمے کارواناں کہ آتکگیں چیزے زوراں، بلے من دل داشتا۔ انچوش 12 ماہ گوستا اور الگمش پدا آتکا، من جست گپتا، منی چک، تو ہنچو کو کہ من ترا سوج دا، تو کمائینتگیں زراں چہ وت یک دہکی مز داتا؟ ہو واجہ، من وتی مز ایر کرتا۔ شریں گپے۔ چے کرتا جمع کرتگیں زراں گوں تو؟ من ازمیر ء داتاں، ازمیر مستری ء گوشتگ من روگاں ولایت ء فنوشیا ء۔ من گوشتہ شوکیں سنگ گران بہائیں بیار گوں، زمرد، فیروزہ اور دگہ سنگ۔ وہدے کیت من گوشتہ بہائی کنیں اور ہرچ کمائی بیت بہر کنیں۔ ہرچ بیوقوفے بایدیں سبق یاد بگی۔ الگمش ء گوشتہ، بلے تو مستری ء سہر جواہرات کار ء دیئے آ چیزاں؟ تو روئے نان پچوک ء جست کنئے کہ استارانی بارہ ء ترا بگوشی؟ آ نان ء بارہ ء زان۔ تو روئے استار زانت کرا استارانی بارہ ء جست گرگ ء۔ تئی جمع کرتگیں زر شتگاں کہ حالی بیاراں۔ تو وتی دولت و مال درج گوں ریشگاں چہ گوتکگ و نچی۔ بلے دگری بکش، پدا کوشش کن۔ بلے اگن ترا جواہرات زورگی ایں، گڑا سہر جنوک کرا برو، تلاہ پروش کرا، ہمائی سوجا بگر۔ اگن پس بارے زانگ لوٹے، گڑا شپانک کرا برو، آ وتی زانتا اور پسانی علما ترا دات کن۔ سوج سر رسی مپتا، بلے تو بچار کہ تو کئی سوجا زورے۔ سوج کہ غلط بی، گڑا تو نقصان وتی زراں گوں پر کنئے۔ تو اگاں ہما مردم سوجا زورئے کہ وت تجربہ و ایکسپیرینس نی، آئی غلطی ثابت کنگا چی تو وتی جمع کرتگیں زراں بایدیں سر بگوزئے۔ فنوشین لچ اتاں اور ازمیر ء گلاس اور کانچ ٹکرش داتا اور راہش داتا کہ جواہراتاں۔ انچوش بوتا کہ الگمش ء گوشتا۔ آرکیڈ ء گوشتا کہ انچو کہ الگمش ء گوشتا، من یک دہکے ایر کرتہ اور اینچو مشکل نہ بوتہ اے رندا، پمشا کہ نوں منی عادتے بوتہ اے۔ پدا الگمش آتکہ، دگہ سالے گوستہ۔ باریں حالانکہ آرکیڈ، الگمش ء گوشتہ، من وتی ایمانداری سرا مز داتہ اور من وتی جمع کرتگیں زراں چہ آگرہ آسن والا ء داتگاں کہ برانز بزوری اور ہرچ ماہ سرا، ہر 4 ماہ سرا منا کرایہ داں۔ باز جوانیں، الگمش ء گوشتہ۔ گڑا تو آ کرایانی سرا چے کنئے؟ آرکیڈ، من جوانیں دعوت ایر کرتہ، پس مرگ ء، کیک و بینگ ء، دگہ بازیں وشیں چیزے، اور شوکیں کوٹے زرتہ من، گران بہائیں چرمے، گپڑے وہدا رند سواری زوراں ہری وتی واسطہ۔ الگمش ء گوشی کندتہ اور پدا گوشتگی کہ تو وتی سیونگانی چکاں ورگا ئے، وتی جمع کرتگیں زرانیاں، گڑا تو چون گوشئے کار کناں پر تو؟ اور آئیں چکاں چون چک بی کہ تئی واسطہ کار کناں؟ گوشی ساری ءَ پوجے تیار کن کہ تئی واسطہ کار بکن۔ پدا ہرچی دل لوٹے زرت بی۔ انچو بکن سہر زر تئی واسطہ کار بکناں۔ آئینی کمائی پدا مزید کار کناں، سہر کمائیناں۔ انچو کم کم ءَ یک پوجے تیار بی، وتی واسطہ کار کن۔ انچو گوشتگی و پدا شتا۔ گوشی من گپڑی وہد نہ دیتا، 2 سال ءَ رند آتکا پدا کماش بوتا۔ دیمی چل بوتا اور نوں پیری گران بوتا۔ گوشتگی، آرکیڈ، باریں ترا دولت کہ لوٹتگ ءَ ترا رسے؟ آرکیڈ گوشتہ، منی دل ءِ واہگ حساب ءَ پورا نہ ایں، بلے گپڑے جمع کرتا اور آئی آ منی واسطہ کمائیناں اور آئی کمائینتگیں زر من پدا دیما جنان و آ پدا گیشتر زر کمائیناں۔ تو انگہ باریں سوج ءَ زورئے مستری ءِ؟ الگمش ءَ گوشتہ۔ آرکیڈ، مستری سوج ءَ من زوراں وہدے کہ منا ہشتر لوگ بندگ ءِ کار بی، آ لوگ کار ءَ زبریں۔ الگمش ءَ گوشتہ کہ تو وتی سبق یاد گپتہ آرکیڈ۔ اول ایش انت کہ تو یاد گپتہ کہ وتی کمائی ءَ چہ کم وتی گزارہ بکنئے اور زانئے کہ کئی سوج ءَ بزورئے، ہمائی سوج ءَ کہ آیانی سر بر بیت اور گپڑے تجربہ ای ہا۔ اور نوں تو زانئے کہ سہر ءَ چون وتی گلام کنئے اور کاری بندئے۔ تو زانئے نوں چون زر کمائینئے، چون بچارینئے اور چون کار بندئے۔ گوشی تو نوں لائق ئے کہ یک ذمہ داریں جاگہے ءَ ترا کاری دیگ بہ بی ہم۔ منی چک بس زاننت زر ہرچ کنگ، کمائینگ پکرش نیست۔ من ءَ جاگیر و مال ہست، من اینچو چارگ نوں کرت نہ باں کہ من پیر اوں۔ اگاں تو روئے نیپور ءَ منی زمینانی چارگ ءَ کنئے، من ترا وتی شریک کناں اور ترا بہر بیت منی زمینانی۔ آرکیڈ گوشی، من شتوں نیپور ءَ و الگمش زمینانی چارگ دارگ کرتہ، پمشکہ من زر ءِ سئیں قانون ءَ سرپد بوتگوں اور آئی دارگ و ہرچ کنگ ءَ، آئی وشیں وڑے ءَ چارگ دارگ ءَ آئی زمینانی قیمت باز برز شتہ۔ گوشی الگمش، اے دنیا یک چشتہ، ما اے زمین ءَ چہ بہر رستہ و ہنچو کہ آئی ءَ قبض کاگد ءَ نوشتہ کرتہ۔ پدا وہدے کہ آرکیڈ ءَ قصہ ہلاس کرتہ، یکے گوشتہ، تئی بہت شر ایں گندئے، الگمش ءَ ترا وتی شریک کرتہ۔ باز شر بوتہ، پمشکہ دل ءَ واہگ بوتہ کامیاب بوگ ءِ منا۔ الگمش گندگ ءَ پیسر من واہگ بوتہ۔ 4 سال ءَ زناں من اے چیز پیش نہ داشتہ، ہر کہ من لائق اوں اور ہرچی کمائی آئی دہک ایر کرتہ۔ تو شکاری ءَ گوشئے وش بہتے کہ آئی ءَ سال زمانگ مرگ جانورانی طریقہ چارتہ، وتی سلاہ شر کرتہ۔ یا میدہ تو گوشئے کہ بہتی وشیں، آرا سال لگتہ ہمے زراب سرپد بوگا کہ گوات چہ حساب ءَ جنت اور دام ءَ چہ حساب ءَ ایر بکن۔ قسمت آئی واسطہ وہد ءَ زوال نہ کن کہ تیار نہ ایں۔ موقع آئیگ ءَ ساری۔ موقع، اپورچونٹی ہر کس واسطہ کئے، بلکہ آرا چہ فائدہ چست کرت کن، کہ لائق ایں، کہ واہگ داشتہ اور آئی نیمگ ءَ وتی جہدی کرتہ، گڑا آرا الم سوبین بی۔ دگری ءَ گوشتہ، تو بلے گندے سکیں ہمت والا یے۔ سالے تئی کمائی شتہ، انگت تو ہمت دور نہ داتہ، تئی وڑا کس بوت نہ کن۔ آرکیڈ ءَ گوشتہ، ہمت والا، اے بکواس فضولیں گپے۔ تو چی گوشے، ہمت ہمے طاقت ءَ دنت کہ مردم ہشتر بارہ بلڈی؟ ہمت ایش انت کہ تو وتی واسطہ مقصد ایر کنے، آئی نیمگ ءَ کار کنے۔ اگاں من وتی واسطہ کارے ایر کناں، گواہے بلی گونڈینی بی مارا کناں۔ اگاں گونڈیں کاری بی منی گوما، اگاں گونڈیں کاری نہ بی منی گوما، گڑا بلاہیں کار من چون کرت باں؟ من گوشاں اگاں من 100 روچ ءَ کور کش ءَ چہ گوزاں، من سنگک ءَ چناں، کور تہ ءَ دور دیاں۔ من چنانی گڑا سنگک ءَ چگل دیاں۔ اگاں ہپتمی روچ ءَ من گوستوں اور بے ہیال بوتوں، من نہ گوشاں من باندا دو سنگ چگل دیاں۔ پمشکا ہمے یکیں گپے، ہمے یکیں کار ءَ کن۔ بلے من واپس بدی پد ءَ گراں و کایاں و ہما سنگک ءَ چگل دیاں۔ نہ کہ من 21می روچ ءَ گوشاں، آرکیڈ تو چی کنگ ءَ ئے؟ یک بر سدی سنگکاں چگل دے۔ اے فضولیں کارے، چیا ہر روچ چگل دیئے؟ اے نہ من چو نہ کناں۔ اور نہ گوشاں چو، اگاں من ءَ کارے کنگی من کنانی۔ پمشا من بلاہیں اور نہ بوتگیں کار وتی واسطہ ایر نہ کناں کہ ناممکن بہ بی۔ پمشا کہ من ہم آرام و نندگ وش بی۔ دگہ سنگتے ءَ گوشتہ، اگاں اے گپ ءَ تو گوشئے ہمے وڑیں و راستی و چو ارزانیں، اگاں سجہ چو کناں گڑا زر ءِ جند نہ بچی، ہر کس جمع بکن۔ آرکیڈ ءَ گوشتہ، زر کئے ہمودا کہ مردم محنت کن۔ اگاں سیریں مردمے کسرے بندی، آ سہر کلدار کہ دنتی اشتاں، اناں لہتے زر مستری ءَ رسی، لہتے مزدور ءَ رسی، و ہر کسی کہ مزدوری کن لوگ سرا رسی۔ اور وہدے لوگ تیار بی، آئی سرا ہرچی ہرچ بوتا، ہمینچو قیمت نیاری زنا۔ آئی زمین سرا کہ لوگ بندگ بوتا، آ زمین قیمت گیشتر نہ بی، پمشکہ قصر آئی سرا ایں۔ اور آئی کش و کر زمین قیمت گیشتر نہ بی۔ زر و دولت گیش بی جادوئی طریقہ ءَ، کس گوشت نہ کن کہ محدود ایں۔ دگری ءَ گوشتہ، تو گڑا چی گوشے، ما چی بکنیں کہ ما ہم سیر بیں؟ ما بازیں وہد زوال کرتہ، نوں ما جوانیں مردم ہم نہ ایں، ہچ نیست مارا۔ آرکیڈ گوشی، من ترا گوشاں کہ الگمش سوج ءَ بزو، وت ءَ بگوش، ہرچی کہ من کمائیناں، یک بہرے منی وتی مز ایں کہ من ایر کناں۔ وہدے سہب ءَ مزدوری ءَ روئے، ہمے گپ ءَ بگوش۔ شپ ءَ وہدے واپس ئے، ہمے گپ ءَ بگوش۔ ہر روچ ءَ بگوش ئے، تاں اے لبز تئی ذہن ءَ بنندی، ہمے ہیال ءَ وتی ذہن ءَ پر کن۔ ہمینچو کہ ترا مناسب لگی وتی واسطہ ایر کن۔ یک دہکے چہ کمتر بلے ایر مکن۔ وتی آدگہ خرچیاں، وتی آدگہ ضرورتاں پورا کن و ہما حساب ءَ گزارہ بکن۔ بلے آ ٹکر اول سرا ایر کن۔ زوت ترا احساس بیت اے خوشی ءِ کہ ترا یک بہرے ایر کرتگیں ہستیں۔ ہمینچو کہ گیشتر بیت، تئی توکا جذبہ گیشتر بیت کمائینگ ءِ۔ اور ہمینچو گیشتر ایر کرت بئے۔ پدا اے چیز ءَ یاد بگر کہ تئی دولت، ایر کرتگیں زر چون تئی واسطہ کار بکن، وتی گلامی بکن۔ ہرچی کمائی بیت، آئی چکاں۔ وتی آؤکیں وہد ءَ یک آمدنی تیار کن۔ بچارا کماشیں مردماں اور بے ہیال مہ بک تو ہما اچ ہما کماشاں یکے بئے یک وہدے ءَ۔ پمشا وتی کمائی ءَ انچیں جاگہے ءَ بجن کہ زوال مہ بی اور نقصان مہ رسی۔ چوشیں منافع کہ تئی زراں یک شپے ءَ دو برابر کن یا بلاہیں سودے ترا داں، اشاں وت ءَ دور بدار۔ رد دیگ کوشش کناں بازیں مردم، سادیں مردمانی سرا لوٹ ءَ سنگ ءَ بجناں۔ ہنچو بکن کہ تئی لوگ ءَ آمدنی بہ بیت۔ ہدا ءَ ترا اگہ لوٹائیں وتی کرا، چوشیں زر ایر کن کہ تئی فیملی تئی روگ ءَ رند چمدار مہ بی۔ ہما مردمانی سوج ءَ بزور کہ زانتکاراں اور زر ءِ چست و ایر آیانی کاریں۔ آ توانن ترا گلتی ءَ چہ بچاریناں۔ ہما گلتی ءَ کہ من کو اور ازمیر ءَ زر داتاں مستری ءَ۔ زر ءِ سرا کم منافع شرتریں، اگاں دلجمیں جاگہے کہ تو وتی زر جتگاں۔ اش چہ آئی ءَ کہ انچیں جاگہے بزنے کہ تئی سر بر نہ بی، منافعی بازیں بلے خطری بازیں۔ زند ءَ انجوائے کن، سوبمند ببو۔ وت ءَ گٹ ءَ مگر زیادہ زر ایر کنگ ءَ۔ اگاں یک دہکے ایر کرت بئے، گڑا ہمینچو ایر کن۔ ہمینچو چہ خوش ببو اور وتی آمدنی حساب ءَ زندگی بکن، مہ ترس خرچ کنگ ءَ۔ زند وشیں چیزاں چہ پر ایں اور زند وشیں چیزاں چہ سوبمند ببو۔ آرکیڈ سنگتاں آئی منت گپت اور شتاں۔ لہتے خاموش اتاں، آئین ذہن ءَ اے ہیال انگت ءَ تور ورگ ءَ بوتاں۔ لہتے طنز جنگ ءَ اتاں کہ یکے چو سیر بیت، آ بایدیں وتی زراں بار کن وتی سنگتاں گوں، و آیاں کہ نیست، ہما سنگتاں کہ نیستش۔ لہتیانی ذہن ءَ بلے یک نورے پترت۔ آ کہ چیزاں سرپد بیت، آ کہ اے چیز ءَ سرپد بیت، انچو کہ الگمش ءَ گوشت، گڑا آئی واسطہ اپورچونیٹی و موقع کئے اور آ تیار بی، آئی جاگہ کس گپت نہ کن۔ اے سنگت پد دیما ہم آرکیڈ کرا شتگاں اور سوج و سری کرتگاں آرکیڈ ءَ اور وتی علمی داتگاں۔ زند اشانی ہما وہد ءَ مٹ بوتگ کہ الگمش ءِ سوجی گپتا آرکیڈ ءَ چی کہ یک بہرے تئی ایں، آ تئی آمدن ایں، ایر کن۔